هل بعد نهرت حقيقة أو وجهنا حقيقة قفل بهوس ونوادو إن عن هذا الإنتان دل دلو وحبذا أي قبسو منا معنا بس مانيس لما أنت يوم حنكسو قلنا سوماليا داد كان نوادات كي لوغو ترقلي إني متلان سياسة دا سوماليا وعيق السياسة داد كان أبني لما أنحو غال بدوتيه مركز إن الله اللقف هدى يميدو كالات وبراروغا رنتي أنا قلبت كاني ملكة دعيني نغطايا وغادا وحانو مرين هيا مقالة المقدشو ودولة الدحاية كوشا غيس حلية دا عيسو مرتحو غال بدوتيهن حلية وحاجري ودودة عن مكة المكرمة عن المرين ودوكتيهن هدى ميل بيسو جوكت أبن يقول وايس بدلا وقت يقول وايس بدلا حلياش أيضا ها هذا حلي بن جوجنا مرك برلمان كان كوي تبنات سيد الإصلاح وبرلمان كأقوم معنا في عن أورنتي وحبدا أو ضد وحسوف فهم أي كجران مرك ضد كل لو في له هي إني وحسوف فهمين هذا لد القاف وفرب بدن إني توران هوا كم حبوا أنا قادوك تيجي قدومي كهين تيجي أبني عن هاي ها هاتة وحياة بدل أودت كاي أوجين إن أنا أجنهاي نواصور قال أنا قدر دا أرمه قدها أبني كقارن كتطبيق تبصر كسر شقين هاي حتى مركب أسوور يجي حل بعدين مو استضبط عبد الله بعدين مو هاي بيس هالكسرة وعيقة وطن ككجرة أيضا ولا قد نركسي هاي إن ده هي الاستري تاسي وقده مدة كله كوي اللي بعدين كبيش كوي تمنات ee hadda aan ku jirno ama aan soo dhaafnaan iraado waxa fariistay gudiga joogtada ee baarlamaanka saacadii ugu badnaa wuxuu ka doodahay xasaanada xildhibaanada iyo abnigooda waqti badan baa la galiyay waafadhiyaan ragii masuuliyadii xildhibaanada habkay u socon lahaayeen mana dhicin ugu dhibkan faradooda ma jirin habkay u socon lahaayeen habkii dhaqdhaqaaqa loo hagaajin lahaa intaas baa laga doodahay gudoomiyaha ayaan dhabarka u saarnay qaatay inuu macnaha arrimahaas inta badan qaybahooda u culus u wajaho gudoomiyaha wuu gaarsiiyey goobihii loogu talagalay arrintaas anagoon is wareysanin xildhibaanada saaka hadalka ani aan ku hormaraa ii fiicneed baa dad badan ay iska dardareen hadalka shalay jimcihii arintan si aan ugu hormaro hadalka masaajid markaa ku soo tukaday waxaan soo maray guriga gudoomiyaha hadalkan si amniga loogu soo daro xilli baan markaa arintaas waa la gaarsiiyay goobtii loogu talagalay inay qafiifto xildhibaanada xasaanadooda la ilaaliyo amnigooda aan lagu xadgudbin waddaday ku soo jirtaa qaata taas horta way soo socotaa waddaday ku soo jirtaa haddii ay xaalad dhacdana aniga saaki gurigayga 20 tilaaba meel u jirto waxaa laga qabtay dhin shabaab salaaw salaaw amni waayahay waa wadaaya 20 tilaaba meel u jirto waxaa laga qabtay nin shabaab ah gurigayga aniga gurigayga villa rosa akteeda deganahay go raali hada codka waa idin siiyey codka ana iskale dhageyso waa loo jawaabi karaa laakiin hal dhamaystir banka warkiis hal la siiyo hal dhamaystir ra'yigiis labaatan tilaaba meel u jirta gurigayga waxaa lagu qabtay saaka nin shabaab villa rosa akteeda degana waxyaalaha qaar waa ku qanacsanahay marka inay dhacaan ilaa iyo xad in abniga la adkeeyo xildhibaan waxay raallahow markuu xildhibaanku halkan ka doodayo aragtidiisa wey wuxuu sheegayay saa darteed marka qof walba waa inuu ku ixtiraamo qofka kaleeto qof kastana ra'yigiisa ayuu ku hadlayaa bilixsaanakum biliis qofka hadlaya aan siina fursadiisa kolkuu hadalka dhammaysto qofkii kaleeto ee mudane hadalka ha yimaado laakiin sacab iska iyo in laga garab hadlayay sandhicin idinkoo maasa waayahay annaga baa soo adkaysan leesay xal ku gaari doonaa waa dhibka jiray bay ka mid tahay annagaasi dhegaysanno
وأنا دين شيء لما تنتي لما مل وجر تقول جي وكسر عليك كلمة ده ساكة الوقت ساكة قل الرأس يعني هو يسكت دقن هاي تربية لما تنتي لما مل وجر تال وقت تقول خرطة حالة ساسة وتعنتة أنا كمرك يعني ده استرين أنا كو إلى علينا هنا ودو ده هنا شرفت هنا دول هنا حسنة ده هنا لو حد قد بين حد أنا وعي جيرة أن أغانو أو أن رنتي وجهن وحصول دوينا هي لما حل بعد ذي كدو ذي حسانة ده حل بعد ذا بياني يا أبني جو ذي أنت ما إلا تحدر وحن قدر يا أنت صعدك حل بعد ذا حقيقة وأدق يا صعدك هذا وقتك يا بعدك وقتك يا بعدك أسكريك قوبت التاجر وحقوق قصبة يعينه واحترام محل البنك عدة حكومته لما العيد ماذا قال بقصي عدة حكومته هي عدة كان برقاتان لما إن الاحترام والحقوق قصبة يحل البنك كل قصبة هي أي ديكار كشغالها الدولة ده إن الاحترام مهمة كان إسكت ده حل البنك كمان حل البنك أنا وح مظن إنه احترام أسكري قصبة على التاجر تازلب تيجي ده كتجينه وحنو قلنا يعني تلفون له قصور دعي حل بارد أنا قار هدينا عبد أنا قلت أنا بنتي إن ماشى إلا دع شيء نوامين حل بارد أنا قار عمر كي كنترول سو استعان حالة دو السك على أي نقطة تاسنا ولا إن هاي وقاعدة إن يجرت وحن ربع أنا أخو سو كوبا لما إن حل بارد أنا قارنكا وحن هاي هو يدي دولة دان عز والبا أو دولة دان جوت إننا كأننا تيم كقدون كان كأننا تيم كوحن كأننا مدحونها رئيس الوزراء هان سحني وزير الدبان سحني قدياش بان لسني عن دلقات بان سمينو حدنا أنو حسانة ديني يا أبني جاني أنت بكت حدرينا عن قدرنا وعي جرا ماشان وسلامتين لما أنتين وين السلام يا السلام عليكم ورحمة الله.